خبر شامل ڪيون پيا رتوديرو مان رپورٽ احسان بوسا جي پيٽرول ختم ٿي ويو بجلي ناهي انتظار ڪيو جڏهن بجلي اچي ته ٻاڙي کي ٻاڦ ڏينداسين ڇاتي جي مرض مبتلا ٻاڙو تڙپندو رهيو رتوديرو تعلقه اسپتال انتظاميا جي لاپرواهي بجلي وڃڻ بعد نظام درهم برهم ان حوالي سان وڌيڪ مريض جي وارث جي ڳالهه ٻولهه ٻڌندا. جي the ڇا نالو آ؟ جي منهنجو زينب نالو آ ۽ جيڪو آ سو اسان جي ادڙي جي گهر طبيعت ڏاڍي خراب ٿي وئي پوء اسان کڻي آياسين ته وري هتي جيڪو آ ڪڏهو کان ٻه ٽي چار ڪلاڪ ٿي ويا آهن جيڪو ته هتي آيون لائيٽ به ناهي وري چون ٿا لائيٽ آهي وري چون ٿا اسان جو جنريٽر نٿو هلي وري ته وري هڪڙو ٻيو ادا هيو اهو جلباني هن ٿورو لڙ ڪيو هن سان ته وري هن کي هلائي ڏنو سمجهئي نه ته جنريٽر ان جي ٻاڦ هن کي ڏيرايو پر اسان جي ادڙي کي نه وري آيو اهو ادا هتي بند ڪرايو وري مان چوانس ته چي ناهي اسان جي ڪا شي ناهي اسپتال اسان جي سڃي ٿي وئي آهي ڪجهه به ناهي اسان وٽ پيٽرول ويٽرول ڪجهه ناهي هتي ڏسو ته ادڙي جي ڪهڙي طبيعت خراب آهي هن جي لاء سوکو آهي ته هنن کي مطلب هتي ڪجهه به اهڙو ڪونهي ڪا بدتميزي ڪنهن ڪئي آهي ادي؟ هتي سڀ چون ٿا ته بس نٿي هلي نه.